محمد لقمان خاصخيلي، انهن کي سائين مفتي عبدالڪريم لغاري صاحب ٽوپي پارائي رهيا آهن. استاد محترم سائين عبدالرئوف کوکر صاحب انهن کي پٽڪي جو ور ڏئي رهيا آهن. سائين عبدالغفور ڀٽو صاحب، سائين عبدالعزيز لغاري کي گذارش ڪندس سائين اڳيان اچن. چاچي کي يار. سائين عبدالعزيز لغاري صاحب. مولوي محبوب علي ولد محمد ايوب خاصخيلي صاحب. سائين مفتي عبدالڪريم لغاري صاحب ٽوپي پارائي رهيا آهن. سائين عبدالرؤف کوکر صاحب پٽڪو پارائي رهيا آهن. سائين مفتي عبدالڪريم صاحب، سائين عبدالغفور ڀٽو صاحب ۽ ٻيا اساتذه ڪرام سائين کي دستارو پارائي رهيا آهن. سائين مختيار احمد جمالي صاحب دستار پارائي رهيا آهن. مولوي مهتاب احمد ولد قمر الدين درس ٽوپي پارائيندا سائين عبدالرؤف کوکر صاحب، دستار پارائيندا سائين محمد ارشد لغاري صاحب، سائين مفتي عبدالڪريم لغاري صاحب، سائين محمد امجد لغاري صاحب، سائين قاري طالب الموليٰ خاصخيلي صاحب، سائين امتياز احمد جمالي صاحب، سائين عبدالجبار لنڊ صاحب، سائين جميل احمد، سائين نثار احمد لغاري صاحب. مهتاب احمد شاگرد جي لاء ڊاڪٽر غلام نبي عرف قاضي گلاب جي طرفان هديو پيش ڪيو ويو آهي. سائين قاري عبدالجبار. عبيدالله ولد مرحوم فضل حق جنھن الحمدلله حافظن جي اندر حفظ مڪمل ڪيو آ. سائين عبدالجبار سائين جن دستار ڪرائيندا. محمد عمر ولد بادل خان خاصخيلي جنھن ڪجهه سال پهريان هن ئي مدرسي جي اندر حفظ جي تڪميل ڪئي هئي. مدرسي جو ڪو باقاعده انتظام ڪونه ٿيو انهي جي ڪري محمد عمر کي ٽوپي پارائيندا سائين محمد ارشد لغاري صاحب، سائين مولانا امتياز احمد جمالي، مولانا شريف احمد جمالي، سائين جميل احمد جمالي کي گذارش آهي اڳيان جي دستار پارائين. مدرسي جي طرفان عالمن سڳورن کي توضيحات مشڪات شريف جو شرح سائين مهتاب احمد کي سائين جميل احمد جمالي صاحب، سائين امتياز احمد جمالي صاحب، عبدالوهاب، مولوي عبدالوهاب، مولوي محبوب علي کي سائين قاري طالب الموليٰ. جزاڪم الله. الحمدلله ڪجهه ئي ڏينهن پهريان مدرسي هذا جو امتحان شعبي حفظ ۽ ناظره جو ٿيو ۽ ڪتابن جو امتحان ٿيو جنهن جي اندر الحمدلله ڪجهه طالب علمن سهڻي پوزيشن حاصل ڪئي آ. پهرين پوزيشن درجي سادسه جي اندر محمد افضل جي پوري پهرين پوزيشن ماڻي آ جنهن کي انعام ڏيندا سائين مفتي عبدالڪريم لغاري صاحب. محمد افضل کي گذارش آ جلدي جلدي اسٽيج تي اچن. حق نواز بن قاري يار محمد خاصخيلي.